السلام علیکم، welcome to my new vlog. تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کے سی ولاگ۔ جیویں تہاکوں پتہ ہے کہ میں تہاݙا اپݨا محمد ساجد۔ تاں یار اڄ جیڑھا نا اساݙا پکھا خراب تھی ڳئے، تاں اساں پہلے ہک پکھا کھولیا سے، تاں او پکھے کھولݨ دے بعد ٻیا پکھا چا آیوں اساں، اے سامݨے لاتے سے پکھا، تاں نہیں چلیا۔ ہݨ پاݨی نہیں پیا چیندا، تاں ہیں وجہ کنے ولا تلوں فلیکس وال کھلیندے پیوں، نال ٻاہر کڈھیندے پیوں۔ تاں ہوں کوں ݙیہدوں جو بھئی کیا مسئلہ ہے، پاݨی کیوں نہیں پیا چیندا۔ تاں باقی ݙیہدوں۔ ہاں، تاں بالکل ہݨ ٻاہر جیڑھا نا نال کڈھیندے پیوں، تاں نال کوں چیک کریندوں جو بھئی کیا مسئلہ ہے، کیوں نہیں پیا پاݨی چیندا۔ تے پکھا ہی نواں لاتے سے، ٻیا پکھا خراب ہا، او سائیڈ تے کیتے سے۔ موٹراں ݙو چا آیوں ہیں سانگے کہ یار پاݨی جیڑھا نا کڈھے۔ تاں ہیں سانگے ہݨ نال کوں ٻاہر کڈھیندے پیوں تے نال چیک کریندوں کہ تلوں کتھوں ہوا ݙیندا پئے۔ تاں مزید جیڑھا نا ٻاہر کڈھ تے ولا چیک کریندوں بھئی کتھوں ہوا ݙیندا پئے، کیوں نہیں پیا پاݨی چیندا۔ تاں اے جیڑھے نٹ ہن نا، نٹ ٻہوں مشکل نال کھلدے پئن تے ٻہوں تکلیف ݙیندے پئن کھولݨ دے وچ، کیونکہ اتنا سال تھی ڳئے، سال ݙیڈھ سال تھی ڳئے نٹ کھولے کائنی سے، تاں ہیں وجہ توں نٹ جیڑھا نا نہیں پئے کھلدے۔ تاں باقی کھول تے تساں کوں چیک کریندوں۔ ہاں، تاں ماشاءاللہ فلیکس وال کھول گھدے سے۔ لوڈ کر سٹے ساݙے۔ تاں ہݨ پائپ کوں ٻاہر کڈھیندوں ہیں کوں۔ جیڑھا پلاسٹک والا تلے ویندا پئے۔ 30، 35 فٹ دا ہیں کوں اتے چاوݨا ہے ہݨ۔ اتنا ہی ٹھیک کرنا۔ ہاں، بس۔ بسم اللہ۔ تلے نہ ونڄے پیا ساجد پرویز۔ اتے پکڑو۔ ہائے ہائے، اتنا دیر بعد اوں کڈھ آیوں تے اتنا تھکایا سی، اتنا تھکایا سی نا، ہکیج پیوں بالکل۔ تاں اے سامݨے پائپ ہے جیڑھا کڈھ آیوں، اے ہوݙے تاݨی ویندا پئے ماشاءاللہ۔ اے گن، اے پائپ ترٹا پئے سائیں، اتھوں جو پاݨی دی وجہ ایہا ہئی جو پاݨی نہ کڈھیندا ہئی۔ اے ترٹا پئے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے۔ ہاں، تاں ماشاءاللہ ہݨ گھن آیوں اساں جیڑھا تاں پائپ بݨائے سے، او جتھوں ترٹا پیا ہئی۔ تاں ہݨ ماشاءاللہ پائپ کوں سدھا کریندے پیوں تے ولا بور دے وچ سٹیندے پیوں، کیونکہ نال جیڑھی ٻاہر کڈھی سے، نال جیڑھی ٻاہر کڈھی سے تاں تساں کوں چیک کرا ݙیوں کہ یار نال کیویں پمدی ہے، تے جئیں بھرا کوں پتہ کائنی تاں ݙیکھ سڳدے کہ نال یار ترے چار بندے ہوون تاں خود بھی کڈھ سڳدن۔ باقی خود چیک کر سڳدو، اساں چار پنج بندے کھڑوں تاں اینکوں وچ بور کوں پائپ ایندے وچ سٹݨ دی وجہ توں اتنا مشکلات دا سامݨا کرݨا پئے ڳئے ساکوں کہ یار جیڑھی شے چلدی رہے تاں او جیڑھا نا ماشاءاللہ بہتر ہوندی ہے، تاں کوئی چیز خراب تھیوے تاں بڑا مشکلات دا سامݨا کرݨا پوندا ہے انسان کوں۔ مشکلات دی تاں خیر کوئی مسئلہ نہیں، بہرحال ماج جو یار یا محنت کریندے پیوں، اللہ کرے صحیح سلامت چل ونڄے، انشاءاللہ صحیح سلامت چل ویسی، کیونکہ جیڑھی چیز خراب ہئی او تاں بتالی سے، تے نال ݙوجھا ہݨ اساں سوچے سے کہ یار پائپ دا ٹکڑا ٻیا جیڑھا نا گھن تے لا ݙیوں، کیونکہ زمین کنے تھوڑا جیہا اچا تھی ویسی تاں اساں 2.5 فٹ دا ٻیا ٹکڑا گھن تے تلے لا پئے ݙیندوں، کیونکہ زمین کنے تھوڑا جیہا اتے تھی ویسے تاں ہیں وجہ توں زیادہ فائدہ تھی ویسے، کیونکہ مشکلات دا سامݨا نہ کرݨا پوسے۔ ہاں تاں بالکل ماشاءاللہ ہݨ بور جیڑھا ہے تاں چلا ݙتے سے، تاں تساں وی چیک کر سڳدو کہ بور پچھوں چلدا پئے، موٹر وی چلدی پئی ہے۔ تاں ماشاءاللہ پاݨی وی ٹھیک ٹھاک مریندا پئے، کیونکہ اتے وی تھی ہے تھوڑا، تاں پائپ دے ٹکڑے لاوݨ نال فائدہ تھی ڳئے ساݙا، کیونکہ ہݨ پکھا اتنا جلدی خراب نہ تھیسی، پاݨی پئے ویندا تاں جݙاں خراب تھی ویندا ہئی۔ تاں ماشاءاللہ باقی پہلے پہلے اساں ساریں دے وچ ٹک ݙتے سے، کیونکہ ٻئے فصل برداشت کر ویندن، تاں تریجھا ݙیہاڑے اساں ساریں کوں پاݨی نہیں لاتا، تاں ساریاں مشکل نال برداشت کریندین۔ تاں ماشاءاللہ، ماشاءاللہ بور ہی چل ڳئے، تاں ماشاءاللہ اساں پہلے پہلے ساریں دے وچ پاݨی ٹک ݙتے سے۔ انشاءاللہ باقی دعائیں دے وچ یاد رکھیجو، ملدوں اڳلے ولاگ۔